ساعات شعات تقوين اللو كاب استوديو اري تي في زناو مسنادو انا نفلم علينا زي خبركم تعزبتنا خمي تمسيو نلومي سولس صالة حدار استدالو هاقراون زيناتات حيزلكم قريبا زلوه افرم قري مكتتالكم نعدنكو بغندي ارست زينا فلم لعلو ايلو اخي ارتراب شامناي وعلى منسترات مدرخ متحقات تشاينان افريكان تساتفهم أما حدار زوا مأكل حدثت استمرتم ما حدر تخبابين زاتو قال بجبراو سراح كترجمو الزخاخيرهم أب إسرائيل زنوبر إرتراوين أب هلو كنتات هاجرون زباو معبالتات زتيوم نيتو أمونغو روسيان يوكرين تفتير زلو وتهدرو متفنان يوغواه روخم زلو تقليسهم أوميكرون زي تسمي حدش جير كورونا فيروس نبوزحات هاجرات أوروبا كلا بعد جميرون منقست أوغندا أنصار عطو جيل ADF وتهدرو سريحت كم جمر أفليتهم بمنستر قديات وصايات عثمان صالحين حلاف قطباو قديات هقدف اتو حاغوس قبري هوتن زقومه لعلواي لو خيرترا كاب اسرانچاتن كساب 30 حدار مالت تمالن لومن اب كتما داكار سنغال لاب استقايد شامناي وعلى منسترات مدرخ متحقات تشاينان افريكان مالت فوكاك تساتيفو اجندا نايزي معزاز شركنا تشاينان افريكان مرقا زلاق معبالن هنصت ني حبار مصانا بزحدش موائل بزبل تيما استقايد وعلا قسقاس تكبار وصانيتات اب كلتشين 18 اب بيجينغ استقانعوا على مرحتي كمون متحقات تشاينان افريكان اب ممكات لبدا كوفيد 19 صعبيناتون نمقمقاميوم بريزيدنت زباويت ريبابليك تشاينا شي جي بينغ اب مخفتنايت وعلا بمانزاب زسمعوا مدري تشاينان افريكان لبدا كوفيد 19 صعبيناتون بحبارنا مكتا قبراوي متحقازنن حملاي لمعاتن كدنفعا كمون فتحن فتحاونتن دو بمبال ابز حدش موالن حباراو ربحان مساءن كسرحان متحب بارن كعزان كمزقبا بمقلاص هاقورو بغندي امريات عنا من كايد خنت حرشاو لمعات من تطاف نقدن وفرن مسققار تكنولوجي هنصت عقمتات بهلاو من اللوات كمون من رققا سلامن تطان كمتحقاقز ارقاقيصوم لو خيرترا ابتو علاب زغربو مدري اب هلو اهغراو سرعه افريقيا تغوانيان حبراو ربحاتات مس اهغراويان مشارختي خيتو واسا جهوت تحيزان مسل البوم كوينان كمزلا قلا حيلتا دما نا اهغراو حقاقاتن ياتاننا تحسو نلولاونت هاجراتن هزابنا بحدقا زودق زي حقاو سقمتي وصدقم زلو نتيب لعلي ارتراس تبينه بيناو اقدا بمتقاس سفيح مجلس ادحر مهاب كل مرياوي دقف تشاينان افريقيا بممقاس أمساي نقداو زمدنا تشاينان أفريكان ودون ميزاناون زلاقن خون أقالبو مهاب كم زدلي أسمير اللوم بمنستر قديات وصايات عثمان صالحن حلافي كتباو قدياتاتو حاقوس قبري وتنزقومي لعلواي لوخ إرترا قون نزو على منستر قديات وصاي تشاينا منستر وانجيو تراخيبو أب مدنفع كل مرياوي كلتاو زمدنان أبا حقراو مدرخات كقبر زكال مواهادن بصفيحو تزراريبوم أب تركب لوخ إيرترا بزعبا شركنا توزم دنان متحقازن إيرتران تشاينان أبز حلف 10 عامتات زمزقبو قسقاس بسنك قداماو متتاون جيوبوليتيكاو أجندان حيلتات وصاي أبزوبا قرنا أفريكان زوبا قيح بحرين تخصيتو زول حادقنيا معبالتات كمون هقداس نت متحقاز هاقرات تزوبا أب مرقا سلامن مرقاين دحنت مياو مسمراتن ودعوي مهبره دحر مهاب نس إيرترا قطباو متحقاز بحفشيا أبسلاتات نقد وفري عدنا مسنا حرشان هبت عسان دما بفلاين معزاز زلو عدلات سفيح مخوان قليسهم منستر قديات وصاي مستر وانجيو بوغنو هاقورو نبيناو اقران متتتاو أبوشتاو قديات هاقراتن بمتكل كمتقاومو كمون زباو قطباو متحقاز نمدنفع كمتحقاقز بمنتصار هاقورو أب أحقراو مدرغات مس إيرترا تواهيدا هم تسرح الرقاقيسهم زي كازي اتحقوس قبري هوت منستر نقد تشاينا وانغ وينتاو ابزغورو ابسلاتات وفر نقدن زتكور ركب ابز حلفه 3 عامات نقداوي من لوات بغلتي وغن بالعلي 400 كم زعابي دحر مغنزاب ابسلات عدنان عدلات مملا تدمر خبرن كمون ابسلاتات حرشا هبت عسا ساعتن فاينانسن صنحم تحقازن ناي مدنفعو تقولاتاتن تزتيوم إذا خمسي لنقوله مكتل منستر قديات وصاي مستر دينغلوين أب تماساسالي زعبا زتكور ركب تخايدوم
ናብ ካልእ ዜና ምስ ንሰግር ሓበሬታ ካብ ሚኒስትር ጥዕና ሎሚ ኣብ መወሸብን መመርመርን ማእከላት ዞባታት ደቡብ ማእከልን ጋሽ ባርካን ብዝተገብረ ናይ ላቦራቶሪ መርመራታት 17 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋጊጹ ኣሎ። ንሳቶም 11 ካብ መመርመሪ ማእከላት ዞባ ደቡብ ማለት 4 ካብ መንደፈራ 2 ካብ ዓረዛ 2 ካብ ዓዲ ቋላ 2 ካብ እንዳገርጊስ ሓደ ድማ ካብ ማይ ድማ 5 ካብ ዞባ ማእከል ማለት 2 ካብ መወሸቢ ማእከላት 3 ካብ መመርመሪ ማእከላት ኮይኖም ኣድራሾም ማእከል ከተማ ሰታንታ ኦቶን ስፔስን ከምኡውን ሓደ ካብ መመርመሪ ማእከል ባሮንቲዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኮሮና ቫይረስ ተረኺቦም ኣብ ሆስፒታላት ዞባ ማእከል ተዓቂቦም ክንክን ክግበረሎም ዝጸንሑ 12 ዜጋታት ሓዊዮም ተፋኒዮም ኣለዉ። በዚ መሰረት እዚ ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታትና ክሳብ ሎሚ 7358 በፂሑ ኣሎ። 7096 ካብዚኣቶም ሓዊዮም ዝተፋነዉ 60 ብሞት ዝተፈልዩ 202 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም። ሚኒስትር ጥዕና 30 ሕዳር 2021 ኣመሓዳር ዞባ ማእከል ተመሪጾም ዘለዉ ሓደስቲ ማሕደርቲ ከባቢ ርዝነት ናይቲ ሓላፍነት ተገንዚቦም ማሕበራዊ ፍትሒ ምንጋስ መሪሕ ተራ ክህልዎም ተላብዩ። ወኪል ኤሪና ናዝሬት በይን ንዘዳለወቶ ዜናዊ ጸብጻብ ጋዜጠኛ ገብረ መስቀል ገረዝጊሄር ከቕርቦ እዩ። ኣመሓዳሪ ዞባ ማእከል ኣቶ ፍስሐ ሃይለ ዝተመርጹ ሓደሽቲ ኣመሓደርቲ ከባብን ኣነባበርትን ንዝመረጾም ህዝቢ ብትግሃትን ተወፋይነትን ከገልግሉ ከምኡውን ንምምሕዳራዊ ኣገልግሎትን ልምዓታዊ መደባትን ድርኺት ክፈጥሩ ትፅቢት ከም ዝግበረሎም ገሊጹ። ምስ ኤሪና ኣብ ዝገበሮ ቃለ ምሕተት ኣቶ ፍስሐየ ኣብቲ ካብ 7 ሕዳር ኣብ 16 ምምሕዳራት ንኡሳን ዞባታት ዝተኻየደ ምርጫ ንዝተረኣየ ንቑሑን ዕዙዝን ተሳትፎ ህዝቢ ብምምጓስ ተመሪጾም ዘለዉ ቀንዲ መላግቦ ህዝብን መንግስትን ስለ ዝኾኑ ርዝነት ናይቲ ሓላፍነት ተገንዚቦም ማሕበራዊ ፍትሒ ንምንጋስ ኣብ ዝካየድ ፃዕሪ መሪሕ ተራ ክህልዎም ተላብዩ። ኣብ ነፍሲ ወከፍ ንኡስ ዞባ ኮሚቴታት ቆይመን ኣካየድቲ ምርጫ ኣለዉ። ነቲ ስራሕ ዝመርሕዎ እውን ኣለዉ። ስለዚ ኩሉ ግዜ ውዳበ መሰረታዊ እዩ። ከይተወደብካ ዝግበር ስራሕ ኩሉ ግዜ ፋሕፋሕ ዝብለካ ኣብዚ ግን ዝተወደበ ኣሰራርሓ ስለ ዝነበረ ጽቡቕ እዩ ነይሩ። እቲ ተሳታፍነት ህዝቢ ጽቡቕ እዩ ነይሩ። ዳርጋ ምስ እንጥይነት ምስ ተገዳስነት እዩ ተሳቲፉ። ነቶም ካብ 2017 ኣብ ስራሕ ዝጸንሑ ኣመሓደርቲ ከባቢ ስለቲ ውፍይ ኣገልግሎቶም ብስም ምምሕዳር ዞባን ነበርትን ምስጋና ዘቕረበ ኣቶ ፍስሐየ ኣብ ግዜ ምክልኻል ለበዳ ኮቪድ-19 ሳዕቤናቱን ህዝቢ ኣብ ነንሕዱ ክትሓላለን ክደጋገፍን ንዝገበርዎ ኣበርክቶ ብምምጓስ ተመክሮኦምን ናይ ስራሕ ልምዶምን ነዞም ሓደሽቲ ብግቡእ ከውርሱ ጸዊዑ። ጽቡቕ እዮም ዝሰርሑ ነይሮም። ብዙሓት ካብኦም ከዓ እንደገና ዳግማይ ዝተመርፁ እውን ኣለዉ። ግን እቲ ንህዝቢ ዝወሃበ ኣገልግሎት ግን እንዳሓየለ ክኽእል ኣለዎ እምበር ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ተመክሮ እንዳተማሃርካ ነቲ ጉድለታትካ እንዳኣረምካ ንዝለዓለ ስራሕ ክትዳሎ ክትክእል ኣለካ። ሕጂ ዝነበሩ ነቶም ድሕሪኦም ዝምረፁ ዝነበሩ ከመሓላልፍሎም ከውርስዎም እቲ ኣገባብ ኣሰራርሓ ከብርህሎም ከርእይዎም ትፅቢትና እዩ። ምናልባት ነዞም ሕጂ ሓደስቲ ዝተመርፁ ከዓ ካብቲ ናይ ቀደም ዝነበረ ተመክሮ ተበጊስና ኣኼባታት ፅዑቕ ክንገብረሎም ተስፋ ንገብር። ምክንያቱ ተመክሮ መሰረታዊ እዩ። እቲ ምምሕዳር ንዞባታት ከዓ ኣብ ቦትኡ ስለ ዘሎ ከሰጋግርዎም ክምህርዎም እቲ ዝነበረ ጌጋታት ክእርሞ ዕድል ስለ ዘሎ ምኸምኡ ክንቅፅል ሰብ ተስፋ ኢና። ኣብዚ ምስ ዘሎ ቅጥዕታት ምክልኻል ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ ነፍሲ ወከፍ ምምሕዳር ከባቢ ልዕሊ 300 ወከልቲ ዝተሳተፍሉ ምርጫ ካብ ዝተመርፁ
83 ኣመሓደርቲ ከባቢ 31 ሚእታዊት ካብ 83 ኣካየድ ስራሕ 31 ሚእታዊት ካብ 209 ኣነባብርቲ ዓዲ ድማ 45 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ከም ዝተዓወታ ጸብጻብ ጨንፈር ምክህታል መምሕዳራትን ባይቶታትን መምሕዳር ዞባ ማእከል የነጽር እቲ ተሳታፍነት ናይ ደቂ ኣንስትዮ ኣብዚ ኾነ ከባቢ ዝበዝሐ ሳተን እየን ዝሳተፋ ስለዚ ተረአን ዕዙዝ እዩ ተመርፃዊን ከም ዘለዎ ርግፀኛ እየ ስለዚ እቲ ተሳታፍነት ናይ ደቂ ኣንስትዮ ማዕረት ናይ ደቂ ኣንስትዮ ምንደቂ ተባዕትዮ ማዕረ ማዕሪኡ እቲ ንቕሓት ኣቦቲ እዩ ዘሎ ስለዚ ዝበዝሐ ተሳታፍነት ኣብ ዝኾነ ኣኼባ ከዓ ናይ ተን ደቂ ኣንስትዮ ይበዝሕ እዚ ሎሚ ዓመት ኣብ ዞባ ማእከል ዝተኻየደ ምርጫ ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስን ንምክትኡ ዝወፀ ቅጥዕታትን ብሓደ ዓመት ከም ዝተደናጎየ ዝፍለጥ እዩ ኣብ ንኡስ ዞባ ፎሮ ንስድራ ስዋኣት ተኣለይቲ ሓርበኛታት ስንኩላን ኩናትን ብደቂ ኣንስትዮ ንዝእለያ ስድራ ቤታትን ዓይነታውን ገንዘባውን ሓገዝ ተገይሩ እቲ መደብ መቐፀልታ ናይቲ ስድራ ቤታት ነፍሰን ክእላ ክግበር ዝፀንሐ ደገፍ ኮይኑ ምንጪ ቁጠባዊ ኣታዊ ዘውሕዝ ትካል ከምኡውን ጥሪትን ናውቲ ትምህርትን ከም ዘጠቓልል ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ዲን ዑመር ገሊጹ ኣብ መፋርቕ ናይዚ ሒዝንያ ዘለና ዓመት ብምትሕብባር ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ንርባዕተ ስድራ ስዋኣት ኣብ ዕለታዊ ንጥፈታትን ከይጽገማ ንነፍሲ ወከፈን 6,000 ናቕፋ ከም ተዋሃበን ዝሓበረ ኣቶ ዲኒ ስድራ ስዋኣት ስንኩላን ኩናትን ሰኽታማትን ዝርከብዎም ድማ ብጠለብ በጊዕን ኣግማልን ከም ተጠያየሱ ብሪሆም ንጽጉማት ተምሃሮ ንዝተገብረ ደገፍ ብዝምልከት ድማ ኣብ ምጅማር ዓመተ ትምህርቲ 2021-2022 ንኣስታት 50 ተምሃሮ ንዓመት ሙሉእ ዘምህሮም ናውቲ ትምህርቲ ከም ተዓድሎም ብምጥቃስ ውፅኢቱ ዝምስገን ምዃኑ ሓቢሮም ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ኣገልግሎት ንኡስ ዞባ ፎሮ ኣቶ ዘርእዝግነ ማርያም ብወገኑ ምእላይ ጽጉማትን ሰኽታማትን ብሓፈሻ ምእላይ ስድራ ስዋኣትን ስንኩላንን ድማ ብፍላይ ንመንግስቲ ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ ሕብረተሰብ እጃሙ ኸበርክት ብምዝኻር ሓገዝ ዝረኸቡ ወገናት መነባብሮም ንምምሕያሽ ኣብ ዘካይድዎ ጻዕሪ ምምሕዳር ንኡስ ዞባ ከም ዝደጋገፎም ኣረጋጊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡስ ዞባ ሽዕብ ን350 ተምሃሮ ናውቲ ትምህርቲ ክዕድል እንከሎ ን39 ዝተፈላለየ ፀገማት ዘለዎም ዜጋታት ድማ ዓይነታዊ ደገፍ ገይሮም ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡስ ዞባ ጊንዳዕ እውን ብተመሳሳሊ ን250 ጽጉማት ተምሃሮ ናውቲ ትምህርቲ ዓዲሎም ኣብ እስራኤል ዝነብሩ ኤርትራውያን ኣብ ህሉ ኩነታት ሃገርን ዘባዊ ምዕባለን ክዝትዩ እንከለዉ ኣብ ካናዳ ዝነብሩ ኤርትራውያን ድማ መደባት ዘኽሪ ስዋኣት ሓርበኛታት ኣካይዶም ከካብ ቦትኡ ንዝበፅሐና ሓበሬታ ጋዜጠኛ ኣሮን ዓንዳይ ብመልክዕ ጸብጻብ ከቕርቦ እዩ ኣብ እስራኤል ዝነብሩ ኤርትራውያን ክተት ከም መድረኻዊ ግድነት ኣብ ታሕቲ ዝብል ቴማም ብ27 ሕዳር ኣብ ህሉ ኩነታት ሃገርን ዘባዊ ምዕባለታትን ዘትዮም ኣብዚ ብኣማይ ዝቝጸሩ ዝተሳተፍዎ ሰሚናር ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ እስራኤል ኣቶ ሰሎሞን ክንፈ ንኩሉ መድያዊ መደባት መኸተን ተራ ኣብ ወጻኢ ዝነብሩ ዜጋታትን ከምኡውን ብሰንኪ ግዳማዊ ምትእትታው ኣብ ጉዕዞ ዘባዊ ሰላም መሕዝነትን ሽርክነትን ኣጋጢሙ ዘሎ ብድሆታት ንምምካት ዝካየድ ዘሎ ውጥ ጻዕርን ዝምልከት ሰፊሕ መግለጺ ኣቕሪቦም ተሳተፍቲ ኣብ ጎደበና ብሓፈሻ ድማ ኣብ ዞባና ተኸሲቱ ዘሎ ቅልውላው ሳዕቤን ግዳማዊ ምትእትታው ምዃኑ ከም ዝግንዘቡ ብምጥቃስ ኣብ ልዕሊ ኤርትራ ንዝተበየነ ዘይሕጋውን ዘይፍትሓውን በይናዊ እገዳታት ኣሜሪካ ኮኒኖም ንሳቶም ኣብ መወዳእታ ኣብ ጎድኒ ህዝቦምን መንግስቶምን ደው ብምባል ኩሉ ካብኦም ዝሕተት ሃገራዊ ጉባኣት ከማልኡ ድልውነቶም ብምርግጋጽ ኣብ መደባት ህንጸት ሃገርን ምኽባር ልዕላውነትን ንዝርከቡ ሓይልታት ምክልኻል ኤርትራ ዘለዎም ክብርን ምስጋናን ገሊጾም ብኻልእ ወገን ኣብ ካልጋሪን ሳስካቱንን ካናዳ ዝነብሩ ኤርትራውያን ውዳቤታቶም ብምሕያል ኣበርክቶም ኣብ ሃገራዊ መደባት ንምዕዛዝ ኣብ ዘኽእሎም መደባት ከም ዝዘተዩ ከምኡውን ብምኽንያት መስዋዕቲ ሓርበኛታት ጸሓፊ ግደፍ ኣቶ ኣልኣሚን መሐመድ ስዒድን ብሪጋደር ጀነራል ነጋሽ ተስፋጽንን ናይ ዝኽሪ መደባት ከም ዘካየዱ ከካበቱ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጡ ኣብ ንኡስ ዞባ ድባርዋ ከምዚ ማእከል ዝገበረ ሓባራዊ መደባት ጽሬት ንምዕዋት ተራ ህዝብን ኣካላት መንግስትን ብሓፈሻ ናይ ኣመሓደርቲ ከባብን ኣነባበርቲ ዓድን ድማ ብፍላይ ክሕይል መዘኻኸሪ ቀሪቡ
እዚ ተሓበረ 10 ዓድታት ንዘሰላስሎ መደብ ንምጽምባል ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት እዩ ሓላፊ ትካላት ጥዕናት ንዞባ ነርስ ሲራክ ደባስ ኣብ ዘስምዖ ቃል ኣካላውን ከባቢያውን ጽሬት ብምርጋጽ ዝበዝሑ ተመሓላለፍቲ ሕማማት ንምክልኻሎም ከም ዝከኣል ብምጥቃስ ኩለን ዓድታት ነቲ መደብ ኣብቲ ዝተዋህበን ናይ ግዜ መቓን ከተግብራ ተላብዮም በዓል ሞያ ህዝባዊ ጥዕና ኣቶ መድሃኔ ገብረ ሚካኤል ብወገኑ ክካየድ ጽንሐት ሰፊሕ ጎስጓሳት እወታዊ ለውጢ የምጽእ ስለ ዘሎ እቲ መደብ ብምልኣት ክሳብ ዝትግበር ብሰፍሒ መልክዑ ክቕጽል ኣዘኻኺሮም ኣመሓዳሪን ዞባ ድባርዋ ኣቶ ፍረ ወንጌል ተክለ ሃይማኖት ከዓ ከም ማእከል ዝገበረ ሓባራዊ መደባት ከባቢያዊ ጽሬት ብሰንኪ ዘይዕቱብነት ተዋሳእቲ ኣካላት ከምቲ ዝድለ ከም ዘይሰጎመ ብምሕባር 60 ሚእታዊ ዘሎ ሸፈነ ክሳብ ወርሒ ታሕሳስ 2021 ናብ 100 ሚእታዊት ንምድያቡ ብዕቱብ ክስራሕ ከም ዝግባእ ገሊጾም كبرات تعذبتنا زسعب أهجراو زيناتات يوم كتتالكم كتقتلوا دقيمة بخبر عدم كيدان سمين أتلانتيك مالت نيتو أب مونغو روسيان يوكرين تفتير زلو والتهدراو متفنان يقوهرو خمزلو نتخونتات بقرباز كتاتلو وقنات حبيروم تخيدانا بمبرق أوروبا والتهدراو هلاو إنمو حاس ኣብ ልዕሊ ሩስያ ቀጻሊ ጸቕጢ ይገብር ከም ዘሎ እዮም ወተሃደራውያን ተንተንቲ ዝጠቕሱም እቲ ብኣሜሪካ ዝምራሕ ኪዳን ዩክሬን ገዚፍ ኣጽዋር እናዕጠቐ ኣብቲ ዞባ ደበናዊ ኩናት ከንጸላሉ ዝለዓለ ተራ ይጻወት ከም ዘለኻ ኣቐዲሙ ክግለጽ ጸኒሑ እዩ ኔቶ ኣብ ልዕሊ ሩስያ ጸቕጢ ንምፍጣር ንጉዳይ ዩክሬን ከም መምኽኔታ ክጥቀመሉ ከም ዘይግባእ ሰመዚ ቤት ጽሕፈት ክረምሊን ከጠንቅቑ ጸኒሖም ኣለዉ إذا خمزي لنقولون والتهدروا معبالات نيتو بقربا اتكتاتلو خمزلات تقلص روسيا كما سان الزخل تصابون مقتا دلو تخمزلا حبير اللام بس دما امونغو روسيان تخيدان تفتير زلو زي مقداو اب حصير اوان زهد كم زي مسل تنتنتي يأموتهم أوميكرون زي تسميع حدش جير كورونا فيروس نابوزحات هاجرات أوروبا كلا باع كم جمرة تجلسو بمسرة سبسوات عنا لو مسالة حدار رابع عشرة أبال هاجرات أوروبا وحبرت 4 كلتن حدش ملكفتنا يتجر كم ترغبة تفليت اللهم تقول طوفنا يمل بعن مش حن بحر زلو فيروس أب جابانون كلا باع كم جمرة مع كنازينا إسياف لتنا اللهم فلما أب ريبابليك دوب أفريقيا زي تلالي أوميكرون ناب أستراليا كندا هونغ كونغن كالو تحايلو هاجراتن كم زلحاب يتكس نتي لبدان مكتا بركز دولا هاجرات كابنابن زوبا دوبو أفريقيا كايرو تنحا براتات ناي مقرات سقمتي كم زو سداير السعن نتو السانيز تقاوم منغس ريبابليك دوب أفريقيا اتحدش جر أب هاجروز تلالي ينبر أب أزمن شو خمزي كونا بمتكاس نمكتو حبراو سراحاب كندمكيات ناي منتسال سقمت موساد جوجوي مخانو أرديهم منغست أوغندا لومي 3 حدار أنصارت مس شبراو جيل داعش طبق من تأثار كم زلو زغلص أمبرغاو شنخ هاغورو زنقساقس عطق حيلي ADF زقنع وتحدراو سرحت كم جمر فليتهم سراويت أوغندا مس منغست ديمقراطية ريبابليك كونغو بمرددا أب لعلة عطق جيلان ايرن مريتن متقعت كم زكايدن اتسرحت بالسفح ملكعو كم زغصلن حبير اللهم زاغيت جن أب لعلة عطق جيلاب زعبا زورد خسارة زتوهب حبريتا يلبون أب زحلف ورحت قمتي أب كتما كامبالا استقايد شبراو متقعتي إيد نايت عطق جيلا خمزلو زوقسو حيلتات ستا أوغندا أب زحلف سومن بزكايد وسرحت شوعات تورتورات كم زقتلو صبصبات يحبرهم زي أب أوغندا ديمقراطية ريبابليك كونغو زنقساقس عطق جيلا مسدا عيش بمتحببار متقعتاتو كم زكايديو زغلصم تمالي عسران شعتن حدار راب سمينا ومبرق ديمقراطية ريبابليك كونغو بالعلزر كم معسكر تمزابل تبستقايدة متقعتي بوحدو عسران كل التنسلم وين سبات كم تقتلوا مع كنازيناك عليهن زاقيتنا يتمتقعت حلاف النزو وسد أكال كوانت زيلبو أب مبرق وخفالت هاجر زنكساقس ADF بستبالي عطق جيلة استقايدة قوم كم زقل يوم أزستي سراويت كونغو زأمو تزلوم
ኣብቲ ከባቢ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን እዚ ናይ ትማሊ መጥቃዕቲ ሳልሳይ ኮይኑ ብሰንኩ ብጠቕላላ ልዕሊ 50 ሰባት ከም ተቐትሉ ጸብጸባት ይጠቕሱ ሰራዊት መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ካብ ምጅማር 2019 አንጻር ኤዲኤፍ ሰፊሕ ወተሃደራዊ ወፍሪ የካይድ ምህላው ዝሕብርቶም ጸብጸባት እቲ ዕጡቅ ጉጅለ ከም መልሰ ግብሪ ኣብ ልዕሊ ሓያሎ ዓድታት መጥቃዕትታት ይፍጽም ከም ዘሎ የረዶም ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ጸጥታ ንምውሓስ ብዝብል ምኽንያት ገዚፍ ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ተዋፊር እኳ እንተሎ ዛጊት ዝጥቀስ ኣበርክቶ ከም ዘይገበረ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሮም ኣብ ልዕሊ ጣሊባን ተኣዊጅ ዘሎ እገዳ ንማሕበረ ቁጠባዊ ቅልውላው ህዝቢ ኣፍጋኒስታን መሊሱ የጋድዶ ከም ዘሎ ምስ ኩነታት ሃገር ቅርበት ዘለዎም ወገናት ሓቢሮም بسنكت إجدا لعلي 10 بليون دولار أفغانستان أبقى بانكتات أمريكا دسكيلو خمزة زحبور صبصبات إتأجدا أهجراوان ودباتنا أفغانستان دقف كي جبراون عن كيسو خمزة رديوم تأجدا تلاعيلو قلتوف أهجراو دقف مزي جبر أب أفغانستان كبيسب أو قلولاو كي كست حيالو وجنا سجاتهم يقول سلام لعل فرق خابز بأفغانستان خصوص ناي مجبرديت كم زدليو صبصاب ودب حبرات هجرات يتكس 10 عامات أب أفغانستان استقاعدة زي عوت والتهدراو وفرق كيدان سمين أطلنطيك مالت نيتو كانت أنكن عايز كله مداوي كلولا مقانيو زتكاس كبرانن ساعة زي استدالو زينا ومسنادو نمزام كاندي نتبتاتو خدق ملكمية لعلواي لو إيرترا أبشامنا وعلى منسترات مدرخ متحقات تشاينان أفريقيا تساتفهم أما حدر زوبا ماكل حدثت تمرتو أما حدر تخبابين زاتدو وقال بقبراو سراح كتركمو الزخاخيرهم أب إسرائيل زنبرو إيرترا وانا بهلو كنتات هاجرن زباو معبالن زتيهم نيتو نتي أمونغو روسيان يوكرين تفتير زلو والتهدراو متفنان يوغوها رقم زلو تقليسهم أوميكرون زي تسمي حدش جير كورونا فيروس نابوزحات هاجرات أوروبا كلها بعد جميرو منغست أوغندا أنصار عطب جلة ADF والتهدراو سرحيت كم جمرة أفريقيا نلومي سولو سالاسة حدار ساعة تشعة تمشي زي تدالو زينا ومسنادو أبزي تزازيمولو زغط المربات RTV كتكتاتلو دقيمنا نعدم